دوستو، اے تہاکوں گݙاں ݙکھیندا پیاں، جیڑھا کہ ٻہوں ٹھڈے موسم وچ کھڑے تھیا۔ میری ویڈیو کوں لائک کرو، چینل کوں سبسکرائب کرو، مزید اچھی اچھی ویڈیو حاصل کرݨ کیتے۔ اے سردی واسطے ایندے اتے کپڑا سٹی کھڑن، سردی دے بچاؤ کیتے۔ ایݙے ݙیکھو، اے منجھی دے وچ کھڑے تھیا۔ حلال جانوریں اچ حرام ہے پیا، لیکن ایندے اچ کئی حکمت ہوسی۔